سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سنة التراويح محمد المليح صلى الله تعالى عليه وسلم. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. سمع الله لمن حمده. الله أكبر الله أكبر الله أكبر. شفيع الخلق في المحشر محمد صاحب المنبر أبو بكر عمر عثمان أمير المؤمن الحيدر. مرحبا مرحبا شهر رمضان مرحبا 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 شهر الصيام مرحبا أوله آخره ظاهره باطنه ضياه يا من هو حق لا إله إلا هو. صلى الله وسلم على نور النبي أحمد المصطفى سيدي المرسلين حق لا إله إلا الله محمد رسول الله وإله واحد أحد صمد وحي قيوم دائم أبدا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ونجد زانن أم دكون مها رمضان ده أم سر رمضان ده نه وقت هر جاری مد خواست أم تراویح خو ده جامعه ده بجماعت أم مش بکن فقط او نبو نقصیب یک بار صدم پاندمیه ای ساجی ام مال خو بفرد آیله خوره ام تراویح خو انشالله ام پیک بینن ام بکن. طبی او رمضان مد خواست ام جماعت جامعه بکن ام به ازنتیه دنه محزون فقط ملکی دیجی ام کیف خوشن چونکه ام فرد آیله خوره ام مش دیکن جماعت دیکن افجی ملکی و ما کیف خوش دیکن. رمضان معلومه مها رمضان مها عبادته مها روجیه مها ذکر و طاعته خواندن قرآنیه. گرگ مسلمان دوی مهیده چیتر خوابدن عبادت خوابدن ذکر معنا روجی معنا کو انسان نفس خود تربیه بگه. گرگ مسلمان دوی نفس خود بده هنکرن دمکی هنکش تشت خود محروم بگه چونکه رب ما امر ما تکده به گرگ هنکی تشتی هرو اونج هر جار دکن هر روز دکن که اون بکار بن عجب آدم از امر بکن اون خواجواتش تا محروم بکن خدا ما امتحان دکه بدبی اگر اون جبور زامن خواجواتش تا بدن عالی که از مکافات زیاده بدومه امجد بجنجا ربی امر تسر سرا سر چوادم تا تشتک امر کرد گوتن دقدم امجد بن ای نفسی تجي جبونا ربي ما امر كري جرك تخواجواتش تا شخارني شهوتي حميتشتي تخابدي آلي ام ود نفس اخوا ام نفس خاص هینی صبری دکن ام دبین گرک صبر بکشینی تچه بخوازی گرک نه یعنی پیشیاته نه برته خواندن قرآن گرک وی مهید زیده ببه معلوم اوقا مهد بورن یازده مهد بورن بلکه ام نکان ختم که پیک بینن دینن
fakat ve mehede em Müslüman xatim ki bektinin evci demek ki bereket Ramazan'e و خيرا خوندنا قرآن دوی مهده گل کی زیده گورا و مهدن جبر في قاسي ذكر جعين بشكل خير وازيده عبادت تف دوی مهده زف خيرن مكافات وزيدنه گلک مسلمان نبیجن اول تراویح الجامعه نایکرن اول اوجیش پیشا مرابو ام نگن یعنی وش خوره نکن بهانه گلک ورن مال خواه با فردی آیلا خوره جماعت که کارن پیک بینن رمضان الشريف ام گیشتنی خودت على نصیب ما و آیلا ما و تنی مسلمان اکر ام گیشتاندن و مها شریف مها مبارک خیراوی پرز زیده حقیقتا سالا بهوری جی ام دیسا کتن و درومه ده حتی ما دخواست ام جامعه تراویح خواه بکن فقط خودت على هاکی تقدیر کریه نخواشی چه بو پشتی نخواشی چه بو ev musibet hat seri bütün dünyayı ne ku Müslümanatını idi karar standın me camiada tarafı xani karibi ki pişti meni karibi ki mel mala xwa aila xwa akraba xwa yakın xwa elhamdülillah mezab temizi derbasi sala buhuri med belki isal emcar tekrar her camia ev maneviyata camiada nisab dez bilkhinin fakat disa maalesef demek ki evine xwaşi xalas ne bu وديسا قرار هاتي ستاندن بيجي جامعة ده ترابح نايكرين مجبوع من المالا خوا ديسا بكن ما بارشاوه ترابح خوا مالا خوا دكري إن شاء الله إزنا خوا دي أمي ديسا آيلا خوا فردي آيلا خوا أمي ديسا ببين نجيب إزنا خوا دي چونكو خيرابات ترابح زيده هي خيرا معنويات رمضان زيده هي مع رحمية مع مغفرته مع آزادية إنسان جهنمية هم شخص خواده هم آيلا خواده چونكو سنتك مؤكده يا رسول أكرم عليه الصلاة والسلام أب سنته هانه ترك نكريه خيراوي جيب برزيده